پس او فرشته‌یأن از خانه دورون پیرأن و جوانأنٚ چشمأنَ کورَ کونیدی کی دل نتأنستیدی خانه درَ پیدا بوکونید. او فرشته‌یأن لوطَ بوگفتیدی: امأن ا شهرَ نابود کونیمی، چونکی فریادٚ مردوم به گوشٚ خوداوند برسه و امرَ اوسه کوده کی ا شهرَ نابود کونیم. صبحٚ دم فرشته‌یأن لوطَ بوگفتیدی: زو باش، تی زن و تی دوتأ دوخترأنَ کی ایه ایسه‌ییدی اوسأن ببر بیرون کی نوکونه ویرانی ا شهرٚ امرأ نابود بید. شیمی جانٚ نجاتٚ وسی فرار بوکونید. وأنگردید کی شیمی پوشتٚ سرَ بیدینید. دشتٚ میأنم هیچ جا نیسید. فرار بوکونید بیشید کویأنٚ جور کی نابود نیبید. پس خوداوند از آسمان گوگردٚ آتش بر سدوم و عموره ببارأنه. اوشأنَ نابود کوده، شهرأن و دشتأن و موجودات و گیاهأنٚ او سرزمینَ، همه چیَ با هم. ولی لوطٚ زن وأگردسته خو پوشتٚ سرَ بیدینه، ستونی از نمک بوبوسته. صبحٚ زود کی ایبراهیم ویریشته وأگردسته بوشو هو جا سر کی در حضورٚ خوداوند ایسه‌بو. اون به بیجیر نظر بوکوده، سدوم و عموره و تومامٚ دشتأنٚ اونٚ دور و ورَ بیده کی از او سرزمین ایتأ کوره مأنستن دود بوجور شوئون دوبو. وختی خودا او شهرأن و دشتأنَ نابود کوده کی لوط اوشأنٚ میأن زندگی کودی، لوطَ نجات بده کی ایبراهیمٚ شفاعتَ به یاد بأوره. لوط خو دوتأ دوخترأنٚ امرأ بوشوییدی کویأنٚ غارٚ دورون زندگی کودیدی. ایتأ روز پیله دوختر کوجی دوخترَ بوگفته: امی پئر که پیر بوسته، امی دور و ورم که مردی پیدا نیبه تا همه جایٚ دنیا مأنستن امی امرأ عروسی بوکونه. بأییم امی پئره شراب فدیم بوخوره. اونٚ امرأ همبستر بیبیم کی امی پئرٚ نسلَ پابرجا بدأریم. پس هو شبٚ میأن خوشأنٚ پئرَ شراب بدییدی. و پیله دوختر بمو خو پئرٚ امرأ بوخوفته و اون انٚ خوفتن و ویریشتنٚ جا واخبرَ نوبوسته. فردا روزٚ ره پیله دانه دوختر کوجی دانه‌یه بوگفته: من دیشب می پئرٚ امرأ بوخوفتم. بیا امشبم اونَ شراب فدیم. تو اونٚ امرأ بوخوس تا ایتأ نسل از امی پئر بدأریم. او شبم خوشأنٚ پئرَ شراب بدییدی. کوجی دوختر بوشو اونٚ امرأ بوخوفت و لوط از اونٚ خوفتن و ویریشتن واخبرَ نوبوسته. پس لوطٚ دوتأ دوخترأن خوشأنٚ پئرٚ جا شکم اوسه‌ییدی. پیله دانه ایتأ پسر بزه، اونٚ اسمَ بنه موآب، کی اون تا به امروز موآبیأنٚ پئره. کوجی دانه دوخترم ایتأ پسر بزه و اونٚ اسمَ بنه بن‌عمی، اون تا هسه عمونیأنٚ پئره.